السلام علیکم، شہ پنجگور کامیڈی نیوز ءِ نیمگا ما شمئے کستر پاپا بلوچ۔ تاسپ، پیراب، کلگ، پنچی ڈمبے مردم رکشہ کور آدم پس اتکاں، بشی چا ٹریکٹر زرتگ، شنہ کشی ٹریکٹر تا گینا آپا گتا و ٹریکٹر وارتا پرچنڈے۔ و دومی نیمگا 5 سالیں کہ ایئرپورٹ بندی، پی آئی اے جہاز سعید ڈیزلانی وامدار بوتا۔ سعید ءَ کہ فوری طور حال داتا کہ جہاز ءَ تربت ءَ مسافر آرتا۔ و آئی مردم راہ داتا، جہاز ءَ را قبضہ کرتا، دیم پہ پنجگور کارگا انت۔ و دومی نیمگا نور کریمی ءِ پلیئر ناکو یاسین ڈگار ءَ سیدھا کرتا و پچے بستا کہ ناکو ہمدا ٹورنامنٹ ٹاس کرا، ٹورنامنٹ ءَ بعد ترا 10,000 روپی زر دیاں۔ ناکو ءَ را چیزش نہ داتا۔ و دومی روچ ءَ آتا پریکٹس ءَ بوتگا، ناکو ءَ پچر ٹیکم پہ ٹیکم کرتا و ما فل دوکا بوتا۔ ناکو ءَ زار کناں کرتا، گوشتا ہچ کر منی سیاہیں برنجے کشگ ارادہ بوتا، شہ پسلا زبار و شہ شما بیزار۔ عبید زاگاں شہ اسکول چھٹی کرتا، گودران سنگ جتا، گودرشن تمبا کپتگاں۔ و کستر کہ مزمل وترا شیری کرتا کہ مشمتا گوازی۔ گودر بے رتگاں، چو چگارا گوشارا چم ہچی نشتا۔ گونڈوار برتا ڈاکٹر عبداللہ کرا، ڈاکٹر عبداللہ گوشتا گودرشی چمے تئی نیمگا ڈنگ جتا، 6 ماہ بعد گواتی وشنت و جیل کپی۔ اے دورا ٹک ٹاکر وترا گنوک کرتا، پہ ترمپی لائکا نزاناں ما چونیں ویڈیو بنائیناں، نئی زرتا و گٹر لمبا نشتا کہ ما ماہی گری۔ صبح سرا بڑی پجرا صدیقی کروس بانگا بوتا، واسانی کچک کولتا۔ کروس زارا کپتا، ارو برو کچک چما آری جنی یکی جتگے کچک پیشانی لگتا، کچک زانتا وکا۔ دومی نیمگا موسی وتی کچکا را بوٹ پادا داتا، تاکہ کروسی شی پادا مگندی، شی چما آری مجنگو۔ ناکو عالم وتی دومی سورے گلا بروانان جتا، بندیکی و بگلتا چادرے تالان کرتا، دلے سیران آسن کہ من زرتگش من زاماسوں۔ ناکو سنگتا بہاری دومی زاماسی حال اشکتا، دکان دیم وترا وت پارٹی داتگی۔ پیپسی گیس کرتا، گوشتی پترکی واری نی زرون داتا۔ اے دورے ایرونی نکہ بہ اسکول پنکھا اشتا پہ ٹرانسفارمر پادگ۔ ٹرانسفارمر چو توایگ درہتا و پادگان ایرونی برتا۔ باسط وتی زاگار استاد امیر شریفی محفل برتا، گوں زاگ ہمائیں گنوکے یکیں گانے جنتگی، برکنا لاڑی، برکنا لاڑی۔ اعجاز نیمگی اسٹیکر زرتا و بارڈرا برتا و گاڑی چپی بوتا، سیٹا شرا بارے نیم زران گتا گوں مردا وتر چو چپتلا درہتا و گنوکے ہمائیں کہ من نیم ندیں گوں گاڑی تئی تو حساب آئی پکا۔